السلام علیکم۔ یہ چوتھی تراویح کے ویڈیو سیریز کی 5ویں ویڈیو چل رہی ہے۔ اس ویڈیو میں ہم 5ویں پارے کے آخری پاؤ کو حل کرنے جا رہے ہیں۔ اس پاؤ میں کل 4 رکوع ہیں۔ 5ویں پارے کا 15واں رکوع اور پاؤں ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء ومن یشرک باللہ فقد ضل ضلالا بعیدا۔ 5ویں پارے کا 16واں رکوع وَيَسْتَفْتُونَكَ فِي النِّسَاءِ۔ 5ویں پارے کا 17واں رکوع یا ایہا الذین آمنوا کونوا قوامین بالقسط شہداء للہ۔ 5ویں پارے کا 18واں رکوع ان المنافقین یخادعون اللہ وہو خادعہم۔ اس طرح 5ویں پارے کے آخری پاؤ میں کل 4 رکوع ہیں۔ السلام علیکم۔ اس ویڈیو میں ہم 5ویں پارے کے حفظ کو حل کرنے جا رہے ہیں اور 5ویں پارے کی متشابہات کو حل کرنے جا رہے ہیں۔ اس کی ترتیب یہ ہوگی کہ آیت متشابہات کو تلاوت کیا جائے گا اور پورے قرآن کریم سے اس کی متشابہات کو اسکرین پر پیش کیا جائے گا اور اس کا حل اسکرین پر پیش کیا جائے گا۔ آپ سے گزارش ہے بغور سماعت فرمائیں اور دھیان سے اس کا مطالعہ کریں اور مفید لگنے پر اپنے دوستوں سے، رشتہ داروں سے اور طلباء میں اسے ضرور شیئر کریں۔ جزاکم اللہ تعالی احسن الجزاء۔ اس پاؤ میں کل 4 رکوع ہیں۔ 5ویں پارے کا 15واں رکوع اور پاؤں ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء ومن یشرک باللہ فقد ضل ضلالا بعیدا۔ ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء ومن یشرک باللہ فقد ضل ضلالا بعیدا۔ اولئک مأواہم جہنم ولا یجدون عنہا محیصا۔ والذین آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا وعد اللہ حقا ومن اصدق من اللہ قیلا۔ لیس بأمانیکم ولا امانی اہل الكتاب من يعمل سوءا يجز به ولا يجد له من دون الله وليا ولا نصيرا ومن يعمل من الصالحات من ذكر أو أنثى وهو مؤمن فأولئك يدخلون الجنة ولا يظلمون نقيرا۔ 5ویں پارے کا 16واں رکوع وَيَسْتَفْتُونَكَ فِي النِّسَاءِ۔ وَإِنِ امْرَأَةٌ خَافَتْ مِنْ بَعْلِهَا نُشُوزًا أَوْ إِعْرَاضًا فلا جناح عليهما أن يصلحا بينهما صلحا والصلح خير وأحضرت الأنفس الشح وإن تحسنوا وتتقوا فإن الله كان بما تعملون خبيرا۔ ولله ما في السماوات وما في الأرض وَلَقَدْ وَصَّيْنَا الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ مِنْ قَبْلِكُمْ وَإِيَّاكُمْ أَنِ اتَّقُوا اللَّهَ
وإن تكفروا فإن لله ما في السماوات وما في الأرض وكان الله غنيا حميدا إن يشأ يذهبكم أيها الناس ويأت بآخرين وكان الله على ذلك قديرا من كان يريد ثواب الدنيا فعند الله ثواب الدنيا والآخرة وكان الله سميعا बसीरा। पांचवें पारे का 17वां रुकू। या अय्युहल्लज़ीना आमनू कूनू क़व्वामीन बिलक़िस्ति शुहदाअ लिल्लाह। या अय्युहल्लज़ीना आमनू कूनू क़व्वामीन बिलक़िस्ति शुहदाअ लिल्लाहि ولو على أنفسكم أو الوالدين والأقربين إن يكن غنيا أو فقيرا فالله أولى بهما فلا تتبعوا الهوى أن تعدلوا وإن تلووا أو تعرضوا فإن الله كان بما تعملون خبيرا إن الذين آمنوا ثم كفروا ثم آمنوا ثم كفروا ثم ازدادوا كفرا لم يكن الله ليغفر لهم ولا ليهديهم سبيلا الذين يتخذون الكافرين أولياء من دون المؤمنين أيبتغون عندهم العزة فإن العزة لله جميعا وقد نزل عليكم في الكتاب أن إذا سمعتم آيات الله يكفر بها ويستهزأ بها فلا تقعدوا معهم حتى يخوضوا في حديث غيره إنكم إذا مثلهم إن الله جامع المنافقين والكافرين في جهنم جميعا الذين يتربصون بكم فإن كان لكم فتح من الله قالوا ألم نكن معكم وإن كان للكافرين نصيب قالوا ألم نستحوذ عليكم ونمنعكم من المؤمنين فالله يحكم بينكم يوم القيامة ولن يجعل الله للكافرين على المؤمنين سبيلا। पांचवें पारे का 18वां रुकू। इन्नल मुनाफिकीन युखादिऊन अल्लाह व हुवा खादिउहुम। इस तरह पांचवें पारे के आखिरी पाव में कुल 4 रुकू हैं। इन्नल मुनाफिकीन युखादिऊन अल्लाह व हुवा खादिउहुम व इज़ा क़ामू इलस्सलाति क़ामू कुसाला युराऊन الناس ولا يذكرون الله إلا قليلا يا أيها الذين آمنوا لا تتخذوا الكافرين أولياء من دون المؤمنين أتريدون أن تجعلوا لله عليكم سلطانا مبينا إن المنافقين في الدرك الأسفل من النار ولن تجد لهم نصيرا
إلا الذين تابوا وأصلحوا واعتصموا بالله وأخلصوا دينهم لله فأولئك مع المؤمنين وسوف يؤتي الله المؤمنين أجرا عظيما. ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر